Tu bi xêr hatî, Xwedê te pîroz bike. Êvara te bi xêr, siba te jî bi xêr. Em zom kiçax vê vîdeokê bi te gînê. Lê em daxê vê vîdeo gîşte. Fezanin bi Xwedê pir ji te hez dike. Şorê Xwedê gîşte. Şorê Xwedê jî em zanin Mesîh e. Te çitil kitab veke, yekê bi te re bê Mesîh şorê Xwedê. Di Quranê de dibe kelîmetehu elqaha îla Meryem. Di Încîlê de dibe Mesîh şorê Xwedê ye. Dibe fîl bide kana el kelîme wel kelîme kana indallah wel kelîme huwa Allah. Dibe şor jî Xwedê bî. Fa û paşê jî ayetê da û çarê dibe şorê Xwedê bî însan li ser erdê. Mane em bibîsin, zanibin çi ye şorê Xwedê, Xwedê çi ji me dixwaze. Fa em kê rû ser mêkirinê dankin dîsa Xwedê yanî Mesîh mêkirinek da me vê mêkirinê jî ne eno em radibin rû dinin tim wana li mê dikin. 5 ededin teqrîben û yek cara bikun em dua dikin mêkirinê me dua ne bi kurmancî. Fa em yek ededa bikun me bixwe ava me hifz kiriye fa yek eded hene me pir rind hifz kirine fa em çi dikin em ededekê bikun dibin û mêkirinê xwe di we dibin û doxê em li mê dikin em Em bi rih li mê dikin. Yanî em çavê xwe digirin em dikevin elaqek ruhî bi Xwedê re. Em dike bere nika ez yanî Mesîh got ku yî min qebîl ke cem ve diftilê elaqetê bi min re. Bi xwînê Mesîh li ser selîbê rijî. Fe doxê em çavê xwe digirin em û Xwedê ve Wekî çû em li hember hev in hortoq. Honokî em li hember hev in, egên di şikir dikim, tiştî ser dilî xwe jê dixwazim û pir cara jî yek edet jî vana bî ku tê ser dilî min ewa dibim wekî nika em ê bixwînin em ê zanibin. Fe pir xweş e, Mesîh pir ji te hez dike, heqê gunehê te dan, tu xilas kir ji cehenemê, fe êl ser te, tu werî gênde qebîl ke, manê tu xilas bibe ji gunehê xwe, tu Qebîl nake muxelisî te tune, xelaskarî te tune ji gunehê te, fetikê were ezbandinê kil te hekim ke û tu kere heqê fotûrê xwe bide. Em ke İncîl Meta 6 ayetê nehê de bixwînin. Fesallu entum misle hazi el-salat. Abana allazi fi el-semawat liyataqaddas ismuka. Liyati malakutak. لتكن مشيئتك على الأرض كما هي في السماء خبزنا كفافنا أعطينا اليوم وأغفر لنا ذنوبنا كما يغفر نحن للمذنبين إلينا ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير فإن غفرتم للناس زلاتهم يغفر لكم أبوكم السماوي زلاتكم. يعني قلنا هدوة يعني اغفر لحتى يغفر لك الرب وانوكي وإن لم تغفروا للناس لا يغفر لكم أبوكم السماوي زلاتكم. يعني قلنا هدوة فهذا دتشتانا كتعليقكم دبلي تكن مشيئتك على الأرض كما هي في السماء. يعني مشيئت خوده يعني وكي خوده دخوازه خطه خوده جماره وانو كي فدوغم دبن وكي چو العظمين وانو جي العرده فالعظمين امزونن پاک پیروز تشتی پیسته دا تنه يعني وانو كي ودوغم دبن نفس وانو السر عرده فدوردم دبینن عرض فاسده خدایی و عالمه نکو و دنیا نکو همنا عالم دنیا لیکی خدایی و دنیا نکو دمشینه عالم هم بین چو تحرید ده که هاوجی شیطان لگوری انجیله لانو شیطان مسیح بر سره چه و گوده ها وازه و عالمه گیب تادم دنیا گیب تادم بس مرة سجده کو مسیح جی گوت و یزمشکر ده تورات گو مکتوبان از خودم تورات لان از تورات ده فگو یزمشکر اینو فقط جی خدایی خارت ده سجده که باشه چوی شیطان جم فدورد هم زانن شیطان و عالم تسلیم بریه و اینده بینن چقا پیس بی نکا عالم پر فساد تدا پر بیه فداغت تهرو دبه کذالک علی الارض اوکی داغت وعده به فتش خدا دخوازه انه و ملتی سر عرضه واره حکم کرن انه چو وانو پیروز العزمین من سر عرضه جی وانو پیروز به فتا حکمی خدا دخوازه فگرک تا بفکره تا حاضره لیتا نه حاضره تا حکمی خدا بخوازه انه الملات حکم که ارتق وکی چو داغه هم دبین مسیح که بفتله وره مسیح که وره که الملات حکم که ای گنده قابل کریه دو گنده دماشه مسیح یعنی قابل کریه و دو کتاب انجیل دماشه اگه خدا ببینه ایوان اکل سری خو حج کریه که او کار جام سر حج فحقی فوتوره خوب ده چکری سر عرضه فداغه هرو هم دبین لتكن مشيئتك على الأرض كما هي في السماء وكما هي في السماء وأنا كي خلاص يعني خدا ايكتي چرپینه فإنسان به مسیح قابل نکرن رفض کرنه تاش خدا دخوازه لگندی وار حکم کرن و تکشی بفکرت حاضر لنا اما از خو حاضر ما هر یک ایمان خواه. خبزنا كفافا أعطينا اليوم يعني نعم ماذا واغفر لنا ذنوبنا كما نغفر نحن للمذنبين إلينا. مسیح چی یک جار بکن از هانال میده که من گناه معاف که وکی چو اجی جی غیری خوار از عاف دکم بکن دو اورته دعا خدا از وعده بیم کم بس پر جارا جاده بیم یا رب از مشیعتی تا دخوازم وکی چو لعزمین نفس الشيء سر عرضه وانوكي ام یک عدد دبن استخدام دکن. آره. آره و ذاتاً آیتی دنشی دبن انو إذا تجي دن را تا غفر ناکر خدا جیش تارا غفر ناکه. تجي گشت کارا غفر که. وانه تشتی نخوش در بتارا دکن دبه جوان را جی غفر که. فهمه جوان را جی غفر کن حتی خدا لما واره رحمه. وانو کی. آره ف هف هرو گشتک ساعتواگیا خوش خود پشت حز که مسیح پشت حز که مسیح شوره خدای واره شوره خدا بخوین فقط شوره خدا اتا خلاص که فقط یسوع المسیح هاو شوره خدا د عالم داد نوف کتاب گشت کادا ف تک تولیه واره بخوینه و اگر تا نخونجی زانه انو تک پر پشمان ببل و دنیا لانو تسری خواهش کر با خدا را. خدا جی تم قاپی خوشتر و وکریه لعمتش خدا و خودیر دخه بس تکات کرده که دوی داغنا خدا تلکره و هرم خلاص که وکیدن تا خدا نزانه. تنه ته سر بحث دکه تنه انجیل دخوینه تنه بکرمانجی دعا دکه بام خدا دکه تدبیر رکه دو غرب شمه بکه. تبش شاطر بام خدا که بمده و بمده. تجارش خدا نخواستی رکه خو تاش خدا نخواستی نو رکه خو دو غرب شمه بکه. تجارش چتی وارو نخواستی تجارش خدا نخواستی تاش خدا نخواستی نو ت چشمه دخوازه. جورا توانو نکری بس تم دبه بمده بمده بمده. و تا گنده ناس ناکه تا گنده ندیه. و تا نه شورای گنده دخوینه شورای گنده چی؟ فقط انجیل مسیح بس. هذا. آره فساعتو گیا خوش خدا و پیروز بکه.